صاحب شام۔ منٹ کھن سوچ جو کون ہے مصطفیٰ۔ واہ۔ منٹ کھن سوچ جو کون ہے، کون ہے مصطفیٰ۔ واہ۔ جیڑھا تیکوں میکوں دان اللہ کیتے۔ واہ واہ، واہ واہ۔ منٹ کھن سوچ جو کون ہے مصطفیٰ۔ واہ واہ۔ جیڑھا تیکوں میکوں دان اللہ کیتے۔ واہ واہ واہ۔ اپݨا محبوب ݙیوݨ کوئی سوکھ نہیں۔ واہ۔ سوچ کے جیڑھا احسان اللہ کیتے۔ واہ واہ واہ۔ منٹ کھن سوچ جو کون ہے مصطفیٰ۔ واہ۔ جیڑھا تیکوں میکوں دان اللہ کیتے۔ واہ۔ اپݨا محبوب ݙیوݨ کوئی سوکھ نہیں۔ واہ۔ سوچ کے جیڑھا احسان اللہ کیتے۔ ݙو شعر ٻئے سرکار، جو مسجد دی کہاݨی ہے نہ مندر دی کہاݨی۔ واہ۔ مسجد دی کہاݨی ہے نہ مندر دی کہاݨی۔ واہ واہ۔ چہرے دے اتے درج ہے اندر دی کہاݨی۔ بہت سوہݨا۔ واہ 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 واہ۔ واہ واہ۔ بھائی کیا واہ یار، واہ واہ۔ واہ واہ واہ۔ مسجد دی کہاݨی ہے نہ مندر دی کہاݨی۔ واہ واہ۔ کیا کہنے۔ مسجد دی کہاݨی ہے نہ مندر دی کہاݨی۔ واہ۔ چہرے دے اتے درج ہے اندر دی کہاݨی۔ واہ واہ۔ چہرے دے اتے درج ہے اندر دی کہاݨی۔ شعر ݙیکھسو سئیں، کائنات دے الزام عطا تھین تاں پک تھئے۔ ٻہوں سوہݨا۔ کائنات دے الزام عطا تھین تاں پک تھئے۔ واہ۔ ملدی ہے میݙے نال قلندر دی کہاݨی۔ ٻہوں سوہݨا یار۔ کائنات دے الزام عطا تھین تاں پک تھئے۔ اچھا ہے۔ ملدی ہے میݙے نال قلندر دی کہاݨی۔ واہ۔ ݙو شعر ٻئے، جو مخالف دی زباں تے وی اساݙی تات نہیں رہ ڳئی۔ واہ۔ مخالف دی زباں تے وی اساݙی تات نہیں رہ ڳئی۔ واہ۔ ایویں سمجھو جو ہݨ ساݙی کوئی اوقات نہیں رہ ڳئی۔ واہ۔ مخالف دی زباں تے وی اساݙی تات نہیں رہ ڳئی۔ واہ۔ ایویں سمجھو جو ہݨ ساݙی کوئی اوقات نہیں رہ ڳئی۔ کیا کہنے۔ دعا فرمیسو تے شعر دے اتے توجہ وی فرمیسو، جیکر چاہندئیں تاں اے خالق ساکوں کوئی ݙوجھی دنیا ݙے۔ ٻہوں سوہݨا۔ واہ واہ۔ جیکر چاہندئیں تاں اے خالق ساکوں کوئی ݙوجھی دنیا ݙے۔ اے صحیح ڳالھ اے، ساݙے ݙا دی تیݙی کائنات نہیں رہ ڳئی۔ ہائے، کیا کہنے۔ واہ۔ جیکر چاہندئیں تاں اے خالق ساکوں کوئی ݙوجھی دنیا ݙے۔ واہ واہ واہ۔ اے صحیح ڳالھ اے، ساݙے ݙا دی تیݙی کائنات نہیں رہ ڳئی۔ اے صحیح ڳالھ اے، ساݙے ݙا دی تیݙی کائنات نہیں رہ ڳئی۔ ݙو شعر ٻئے ݙیکھسو، جو نویکلا ڄاݨ کے ہنڈھایو، کمال منت کمال کیتی۔ واہ واہ۔ نویکلا ڄاݨ کے ہنڈھایو، کمال منت کمال کیتی۔ نہ کہیں کوں قبضہ کرݨ ݙتا ہئی، میݙا مکمل خیال کیتی۔ نویکلا ڄاݨ کے ہنڈھایو، کمال منت کمال کیتی۔ نہ کہیں کوں قبضہ کرݨ ݙتا ہئی، میݙا مکمل خیال کیتی۔ استاد جی شعر ݙیکھسو، جو توں روز آہدئیں میں چھوڑ ونڄاں تاں جیسیں کیندا سہارا گھن کے۔ ٻہوں سوہݨا، واہ واہ۔ روز آہدئیں۔ روز آہدئیں میں چھوڑ ونڄاں تاں جیسیں کیندا سہارا گھن کے۔ واہ۔ توں چھوڑ ونڄیں میں جیندا رہواں، عجیب رنگ دا سوال کیتے۔ بھائی اچھا ہے۔ کیا کہنے۔ واہ واہ واہ۔ توں روز آہدئیں میں چھوڑ ونڄاں تاں جیسیں کیندا سہارا گھن کے۔ واہ واہ۔ توں روز آہدئیں میں چھوڑ ونڄاں تاں جیسیں کیندا سہارا گھن کے۔ توں چھوڑ ونڄیں میں جیندا رہواں، عجیب رنگ دا سوال کیتی۔ ایں غزل دا آخری شعر، جو تیݙے رویے وی تیݙے وانگوں مثال ماہی جہان دے وچ۔ واہ واہ۔ تیݙے رویے وی تیݙے وانگوں مثال ماہی جہان دے وچ۔ تیݙے رویے وی تیݙے وانگوں مثال ماہی جہان دے وچ۔ تیں مل کے جنت ݙکھا ݙتی اے، نکھڑ کے اللہ دے نال کیتی۔ واہ۔ تیں مل کے جنت ݙکھا ݙتی اے، نکھڑ کے اللہ دے نال کیتی۔ ݙو شعر ٻی غزل دے، جو جیکر کہیں دا قضیہ تھئے، واہ۔ پوری توجہ دی درخواست کریساں۔ جیکر کہیں دا قضیہ تھئے تاں اڄ دفناوݨا کائنی۔ واہ۔ جیکر کہیں دا قضیہ تھئے تاں اڄ دفناوݨا کائنی، کیوں وݙے لوکیں دی شادی ہے، ایݙا بارات لنگھݨی ہے۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ جیکر کہیں دا قضیہ تھئے، ہائے، ہائے، ہائے۔ جیکر کہیں دا قضیہ تھئے تاں اڄ دفناوݨا کائنی۔ وݙے لوکیں دی شادی ہے، ایݙا بارات لنگھݨی ہے۔ ہائے، ہائے۔ سدا ست کھاوݨے کھاندئیں، کݙہیں سوچئی محلے وچ جو ٻالیں نال ہک بیوہ ہے، کتویں رات لنگھݨی ہے۔ جیکر کہیں دا قضیہ تھئے، جیکر کہیں دا قضیہ تھئے تاں اڄ دفناوݨا کائنی۔ وݙے لوکیں دی شادی ہے، ایݙا بارات لنگھݨی ہے۔ سدا ست کھاوݨے کھاندئیں، کݙہیں سوچئی محلے وچ جو ٻالیں نال ہک بیوہ ہے، کتویں رات لنگھݨی ہے۔ ہک بند تے ہک غزل دے ݙو شعر ٻئے۔ شعر سݨیسو، نیاݨیاں دا آسرا۔ او میݙے ذہن اچ نہ آسی سر، کیونکہ میݙے ذہن اچ تاں اے کائنا ہا، میں تاں اے گپ شپ کراں۔ ہک بند برداشت فرماؤ۔ تیکوں عشق اچ جیت دے جوفے ہن، جند جیوی جیت بھریں پئی ہے۔ ہائے، واہ واہ۔ تیکوں عشق اچ جیت دے جوفے ہن، جند جیوی جیت بھریں پئی ہے۔ نئیں روہ توں نہر کڈھݨ مسئلہ، پر روح دی ریت بھریں پئی ہے۔ ہتھ لا اوں کݙ کے کعبہ نئیں، اتھ میت مسیت بھریں پئی ہے۔ ہک زندگی ݙے کے پھوت نہ ٻدھ پردیسی، پیت بھریں پئی ہے۔ آخری غزل دے کجھ شعر۔ دل کرینہ نال کہیں دے چھیڑ خانی ٻی دفعہ۔ واہ۔ پوری توجہ دی درخواست کریساں۔ دل کرینہ نال کہیں دے چھیڑ خانی ٻی دفعہ۔ بھل کرائیں نئیں ݙیکھݨی خلق آسمانی ٻی دفعہ۔ بھل کرائیں نئیں ݙیکھݨی خلق آسمانی ٻی دفعہ۔ میں تاں اپݨی مونجھ دا مطلع سݨیندیں مر ڳیاں۔ ٻہوں سوہݨا یار، واہ۔ میں تاں اپݨی مونجھ دا، میں تاں اپݨی مونجھ دا مطلع سݨیندیں مر ڳیاں۔ اݨ سݨیسی کوئی تیکوں فرد ثانی ٻی دفعہ۔ واہ۔ کیا کہنا ہے بھائی، میں تاں اپݨی مونجھ دا مطلع سݨیندیں مر ڳیاں۔ میں تاں اپݨی مونجھ دا مطلع سݨیندیں مر ڳیاں۔ اݨ سݨیسی کوئی تیکوں فرد ثانی ٻی دفعہ۔ اور اے حیاتی تاں میݙی سنگتی ہنڈھائی مرضی تے ہے۔ واہ۔ اے حیاتی تاں میݙی سنگتی ہنڈھائی مرضی تے ہے۔ واہ۔ کاش مل ویندی میکوں ہک زندگانی ٻی دفعہ۔ اے حیاتی تاں میݙی سنگتی ہنڈھائی مرضی تے ہے۔ واہ، واہ۔ کاش مل ویندی میکوں ہک زندگانی ٻی دفعہ۔ شہزاد بھائی شعر ݙیکھسو جو ظلم کر یا رحم کر، پر ڳالھ ہک رکھ ذہن وچ۔ واہ واہ۔ ظلم کر یا رحم کر، پر ڳالھ ہک رکھ ذہن وچ۔ کائنی وی ملݨی ولا اینجھی جوانی۔ ہائے، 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 واہ، واہ۔ ظلم کر یا رحم کر، پر ڳالھ ہک رکھ ذہن وچ۔ واہ واہ۔ کائنی وی ملݨی ولا اینجھی جوانی ٻی دفعہ۔ واہ واہ۔ اور میں آکھے، اڄ تاں ملئیں توں ول ݙسا ملسیں کݙاں۔ واہ۔ میں آکھے، اڄ تاں ملئیں توں ول ݙسا ملسیں کݙاں۔ اوں آکھے، میت تے تھیسی مہربانی ٻی دفعہ۔ میں آکھے، اڄ تاں ملئیں توں ول ݙسا ملسیں کݙاں۔ اوں آکھے، میت تے تھیسی مہربانی ٻی دفعہ۔ اور جئیں میݙا پر درد پردیسی کݙاہیں قصہ سݨیا۔ آہا۔ جئیں میݙا پر درد پردیسی کݙاہیں قصہ سݨیا، تا قیامت ول نہ سݨسی کوئی کہانی ٻی دفعہ۔ اچھا ہے۔ واہ، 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 واہ۔ دل کرینہ نال کہیں دے چھیڑ خانی ٻی دفعہ۔ بھل کرائیں نئیں ݙیکھݨی خلق آسمانی۔ بھائی، کیا کہنا ہے۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بھائی، کیا کہنا۔